تمسرته على حمشاي كفل زمن تمسريت مالتيو زت فتصم له زت خاصة اللي دما عشاش ذاك زم صادق زيهم مجمريا كاب رمخ مسكلو أخصم أيام زعرفو أخصم لما عارفهم نقص أقسم نال كتل للو معارفهم مدرسة اللي جاز بحال تواهيهم أو صلتهم مرفيدهم أو صدامتهم وعيدهم زعرفوا له زقم سلو بتا سلو دا يبحال نكاو دما مجمريا مسمصو أو نيماتا بنا ني سؤال جرات هيمانوت كسفح وانجل تخسبخ تواهيهم مدى أو خير مدما نهزوا جرات سوي خمي وانجل سوي خمي هيمانوت شحمي صلاتهم أريقومي فتصم ما كاو دما قدسانا مس فتاريهم قال بقال زناغاغور كم زنور إيو مس فتصم دما يما أتاقوري نأهبي تفصل من كله كله صلتك داك زهير أريقل كله هزوا جراتون هيمانوتهم بتعمي نابل بمآتيو زأمنو هاجر يومه نعهبي ولو قيت أمه إشي إلو يخدمه بدهري عندنا بالي ما أتاقوري هزوا جرات هيمانوت سميتك سلز فصلمك صلتك وين داك زهير سلز أريقلك حزون هزو قرعلتنا هزو صديان باسنيتي كوم غير كالامنت كال اي دغامي تلاقي خوكا اني امو نيتم هزو قرعلتا دما كمتم هزو جرات هيمانوت تسفح وانجل تسبخ توهي كل مدبي بالمو اش يكونني بكمت بيلني لهم كوغيت ام تقبلهم دما غعزو انت جمر انتلو توغعيزهم ابزي اندا سلاسي بيت كريستيان سرحنا له زلنا بتا او عارفهم يحضرمو او عارفهم يحضرون نغو ناوز مصليان بእግዚአብሔር ጎይታ ዝተሃዋ በዓት እዚኣ ማለትዩ ክግስክስ ከሎ ሰዓት 11 ባህርያቆስ ዝደረስዎ ቅዳሴ ማምላክ ጎሳ ልቢ ቃል ሰናይ ጎሳ ልቢ ቃል ሰናይ ጎሳ ልቢ ኢሎም ክልዓል ከሎ أغزي تحتاج زل عباية ولعش شعر زلات أجري عقل أب أخوصه وجا بالولم وبواجي حوام أو زصل الدم مس مستأثر أيو أو جو هو اللي جو هو منفس قدس جو هذا تقول هذا زوج أداله برهان سلسلة سلميت إن نيروك زاهر قيتاي كله بيتك وجي حليلهم لك زاهر مسجنهم أنت مسجن تلو بدحر جمان نتهاجر براشي باريخهم أو أنت هاجر يكون سمتشي جوح حلم نزه هاجر دما جوح حلم سيموا هذي أو نما أتا جوح بحاله مالتي الذي عندنا نتهاجر باريخهم كل على كلون وجوا أشي هذا أنت نجار إلى من أوصلتهم أما سبحان مأتيهم أنت ما تكلوا أوزو أو لعبين زنزب بحال الله تحتاي أو مسوس حس أولتهم يفصموا فلس صلاتهم فتصموا كاقاوي مسقلهم ويدما كاب مقصريا فتح حبيلهم اذا حنتي مدغميا يتخلوا نغفمو قتري بطعمي تهململ اهملمينا دما سرع انكوينا ساعه الشعته يتدرق بحاجه قصات درق بحاجه قصام صدر قدما وتصدرقته اص ت لا فهمي تفهموا اتانصه ويبو استانفهم لقدسان نسمع سمات زارقت مسوايت زارقت مالتي بدحريو خمس خلو دمانا زابعت زيا كلت سبات ابز سانتنا نغدفلو غبر ادناينا غبر اطخاز بحالو هيالان هاجر مهران يرخومو بهاك يولوم እግዚአብሔር መስገን ካይቴ መጻይከ وأيتي هاجرك ومن تجرك من تتبلق ومن تستي لم يحتومه ما نوزي هاجرك كلكم يخيلي تزول الصوت يجن بجزاهر قويتاي أنت تأميني
يزقبني تسمعني روياني بእግዚአብሔር ጎይታ እየስሽ ናእግዚአብሔር ትእዛዝ ናእግዚአብሔር ተልእኮ እዮም ጽይኒ ወለሞ ወእሞ ንሕና ተናትና ባህሊ ምንም ንኡ አጥፊኻ ካልእ ባህሊ ስለተፈጠረልና ምንም ንስኻ አይንደሊ ክትነብር ምሳና ተሓደረ ቦታና አይንደሊ ገለሰና ይብልዎሞ እሞ ንስኹም ገለሲልኩም እኮ ክገልስ ዘይክእል እግዚአብሔር ጎይታ ይዝለኣኸሲ መን ክገብረ ይክእል ክገብረ ይክእል ይብሎሞ ብድሕሪ መጽእ ናብ ዝበኣቱ እዚ ኣትሞ ምስ ኣተወ ምን ተነግበር ይብሉታ ታይሞ ንግበር ህዚ ይብሉ ዞም ክልተ ሰባት እሞ ገለሰልና ኢልናዮ ዓድና ኣይገልሰልኩም ኢልና እዝማ ሓደና ብእግሪ ሓደና ብኢድ ሒዝና ነጥልፎ እምበር ኢሎም ይምኽርሞ ብድሕሪ እሱ ምስ መኸሩ ኣትዮም ላብዛ በዓልቲ ስማዕኒ እግዚኦ ጸሎትየ ወይ ጻይ ቅድመ ከጋርየ ወይ ትሚት ገጸከምኒ በለተ ምንዳይ ስማዕኒ አምላኬ ኢሉ ጎይቱ እትልምን እንተሎ ያኣትዎሞ በድሕሪኡ ተሓደ ብእግሪ ተሓደ ብኸምቲ ዝተሳንዐዎ ወይ ድማ ዝተመኸርዎ ክሰርሑ ብልበሉ ወታጣጋ ከመጽንኢት ኮክ እዞ ጎይታ ድማ ኣምስዳ ኮኺ ዳሕራሳት ተጣጊኡ ወያን ቀለቅል እንኳን እንደኸጥድፍዎ ምንም ነቕውን ከብልዎ ስለዘይ ከኣልዎ በድሕሪኡ ምስ ኣወዮም ድማ ወተሰናኣው እንታይ ንግበር ህዝኽ ኣዊና ንእም ጽዳፍ ኣዊና ንእም ንቕና እንታይ ንግበር እሞ ንጽየው ናፍቶም ሰብኣ ሃገር ንጽየው ኣየሞ ሰባት እውን ይወሰኹና ጠሚርና ንድፈይሉ እዚ መኽርሞ በድሕሪኡ ኣብ ዝቐልቀል ኮይኖም አንቱም ሰብኣ ሃገር ንኡ ሃበ ርድእነ ወመጽኣሃዱም ነፍሰሪ መልኩ ይመስል ደቂቀ ነገስ ወልብ ጸጓግ ወጉህልያ ዝኾነ መጽኢና እንዶ ናይናትና ዘይጨጉርና ሰውሞ ንዑኹም ዝግንገር ንጥልፎ መጻዕን ሒስኩም ዕጻው ሒስኩም ምጽሞ ኣሲርና ንጥልፎ ኢሎም ይጸውዕዎሞ ወድሕሪኡ እቶም ህዝቢ ተጸዊዖም ተኣኪቦም እንታይ ይገብሩ ከምቲ ዝበልዎም መጻዕን ሒዞም ሸሞንተ ሰባት ዕጻው ጽሕዎም መጻዕን ሒዞም ኦም ሒዞም መጽለፍ መጥመሪ ይመጽው ዝቓልቀ ይወጽሕሞ ኣይቲ ሃሎ ዝመሰርስ ኣበይኒኦ ኢሎም ሓተትዎሞ ኣብዚ ኒኦ ዝበኣት ይብልዎም በድሕሪኡ በልሓዞ ክንጥምር ኢሎም እዞም መጻዕን ወይ ድማ እዞም ገመድ ፍትሕ ብለበልዎም እዞም መጻዕን እንታይ ኮኑ ወይ ድማ እዞም ዕጻው ኣርዌ ገዳም ወይ ድማ ኣርዌ ምድሪ ኮይኖም ገበል ኮኑ ማለት እዩ እሶም ድማ እቶም ኣርዌ ምድሪ ወተሰውጡ ውስተ ኮክ ናብቲ ኮኽ ድማ ተሰወሩ እሶም እውን በድሕሪ ድማ እዞም ኣርድእቲ ዝመፁ ሸሞንተ ሰባት ድማ ኣብዛ ኮኽ ከፍ ኢሎም እንተለዉ ሰበዳኣት ዝበሃሉ ህዋሳት ወይ ድማ ከመ ዝናብ ከፍ ተወልዎም እዞም ሰባት ረገፉ ማለት እዩ ረገፉ ሞቱ ማለት እዩ በድሕሪኡ ልትእምርቲ እዞም ክልተ ተሪፎም እዞም ቀደም ወስ ዝረኸብዎ ሕዚ ኣነ ንስኹምን ኣብዚ ኣለና እቶም ኣርዳእትኩም ድማ ሕዚ መጽዮም ለኣኻትኩም ክረድኡ ሕዚ ክበደንዎም ከዊድዎም ዘሎ ብናይ እግዚኣብሔር ሓይሊ ድዩ ብናይ መን እዩ ብናይኩም ኣብዚኣ እኒአና ንሕና ምስ እግዚኣብሔር ኣምላክ ስለ ዘለኹ እግዚኣብሔር ኣምላክ ድማ ክበደንዎም ገይርሎም ዘሎ እግዚኣብሔር ኣምላክ ይብልዎሞ ዋይ እሞ ጎይታና ኢኻ ንሕና መጀመርያ ግዜ መሲልና ተጋጊና ነርና ወህዝቢ ከሰ ኣመን በቃልከ ወጥበነ ልሳንከ ኢሎም ተነጋግርዎሞ ምስ ተነጋግርዎ ኣሚንኩም ደው በሉ እዞም ክበደንዎም ከዊድዎም ዘሎ ኣርድእኹም እውን ጠቓ ኣቢልኩም ኣልዕልዎም ምስ ኣልዓልኩምዎም ጠቓ ምስ ኣበልኩም ኢሎም ክልዓሉ እዮም ምስ ኣልዓሉ ድማ ንኡ እጽየዋእኩም ኣቡኩም ይማእታ በልዎም ይብሎሞ ከምቲ ዝበሎም ከይዶም ጠቓ ብለበሎም ተልዓልሞ ምስ ተልዓሉ ድማ ንኡ ሃበየ እጽየዋእኩም ኣቡኩም ይማእታ ኢሎም ተነጋገርዎሞ በርደግ ኢሎም ላፍቲ ዝኒኦ መፁ ንኡ ቅረቦ ሃበየ ኢሉ ናፍቲ በዓት ድማ ቀሪቦም ንገብረ ኣዶናይና ገብረ ኣጽብሃይ ዝበሃልቶም ቀደሞት ዝረኸቦ ድማ ኣምፁ ማየ በግባር ብምርኩስ ዘውፅኣ ማየ ላፍታ ታሕታይ ሩባ ካብኣ ድማ ፈጢነኩም ኣምፁ ማየ ኢሉ ምስ ለኣኾም ኣምፂ ድማ እቲ ማይ ቃል እግዚኣብሔር ጸሎት ገይሩ ደጊሙ ወሃጾሙ ማየ ህይወት ወበርሃ ገጾሙ ወባረኮም በቃቤ መስቀሉ ወሃጾሙ ማየ ህይወት ወበርሃ ገጾሙ ከመ ፀሓይ እዞም መይቶም ዝነበሩ ክበደንዎም ከዊድዎም ዝነበረ ድማ ተሃዲሶም ከም ፀሓይ ተሃዲሶም ተልዒሎም ቀረብዎሞ ኣግብርትየ ወደቂቅየ ህዝኸ
ناجزابير تلوخو حزب مصي أمينكم دو هيمانوت المسفاح وجد المسفاح هي مسيز الله لكم مؤمن داويهم نيركم هذا أمينكم دو وما إذا مثل كنا مسرية وهذا كسات أمانة لسانك كما ما أرسكوري لهم آمنوا كلهم آمينكم دو بارو لزم سأهجر فاتيناكم تصوّوهم أبيهم ونقسموا وعن السياهم ودقيقهم يلو لا أخمو أزم زوجن آمينهم أبيهم ونقسموا ودقيقهم وعن السياهم كلهم آمينهم مسامن دما بلو عندنا كمتو ناي سوا وجرات زمهارو هيمانوس دسفحو نا أهابي ما أتاجريلو قويتو مصوّع دما بلو أباقي ودقيقية كونوا بركانا وكونوا هريانا وكونوا يوهانا كما رجوا وكونوا إيوانا كما أروي مدري منفس قدوس حداركم يوهنا هم رجوا حداركم أيلم الرئو دما ما إزيات مصان لم تتقدفن أيلم أنا أبغى زاهر قوي تاي لا أخنه مصاكم يايلو يخير ما مسكر دما قال مسقوي تناقيرو بالي ما أتا جوري أبيت سايرس غا تقادلوها فسم كاخا حزي انتي لا جنت كاوي دما نا عرفت ايو مسي كوازل تلاخ كاي لما اشي كناني تويتاي تدن لها كناني لو تقبلوا بالكت كركلها نسخه خت عرف كلها كتفيه فيها قدوسيها سما مس صادقانون صادقها مس سمايتاتون كتفيه فيها مؤيناي سمايتነት كتركبي خايل نغاغرمو እሺ ልትበጽተሎ በል አፍታ ኪ ካብዚኣ ተጓዒስካ ዘዕረፍካ ሃላ ቦታ ኣብኣ ርህዋነ እክሊ ለተነስተስገም ስንቅኻ ልኽብሉ ኣብኣ ኸስይፉኻ እዮም ይብሎሞ እሺ ኢሉ ክብገስ እንተሎ በል ጎይታ ኢል እቶም ዝስይፉ ንስባት እምበኣይማ لا من قصة سمعت كنت مرحلة ليلة وجهان أسات كي أتو قال تولي يولمو ويلك الصدا زوج ما في يتي سوق عليه لولكم من قدساني ما خص مالكم يلكم راهن كوي أمباي محرر كله لا جنت كتولك أيلو تناقرمو بدحريو كم تزولو تنوي سوي قدموا لنا جر أوزا كوكو هم صنع حسبهال أصنيهم روانة أكلي مدري روان سبهال هاجروا أصنيهم سيفوا وما مستسيف دمان تايلوا بل كسيفو هان كلوين كافر بايت مازن عالم أربعة أدبارات لأنسوتك بدن خدمة قرّا وصيهم تباهيلهم على تي سلزي أشاو دما مستسيفة أزياء على تاوت النيو كواجرات أزياء بزي كيول الله زعباي نوح أنبا كصعد أنبا بزي إني أنا يثري لكم ينبي كابر قال عندنا دي أسمر عزم صوتون أما يليمون زبهال ويدما دماريم أورز بهال أو تطويلين اللواء وقدمت لإنبانت أدبارات نسان سلسة قدمها دما نزيا قدم عبي صلوات سلز رجال صلي الله سلز نوارة تبوتها وقدمت قدمها دما بجزائر الأخوة تليها ملائكة السماء وريدهم دما أيرجوا بيباويو سنها سماء تياتروم أفتاج أف نايز أنبازيا أفزاج أف زيا إيون مقاورم قويرم ومالتي ملائكة برهان سلازي بودما تي الكيدان انت أيو لولا بل أفتا دم كاز فسستا رأس خاز ودقتا زا أسمك رأصوبة أمنو عصر شديشة تولدي محرر كاللخو إلو على أتي مالتيو ولا أما هارو ذات كالكابريك أولئ وزا أسمك رأصو وزا عرف بتاحتها أنا هي أمهرو أفسرت وسوءات تولد ولا أما هارو سبيت كريستيانك ولا أما باؤو ولا أما أسواك ورأصامو بتاحت سئلك ولا أما قدس طاوتك ولا أما وهاو أنا وما أعلى بيت كريستيانك أنا إذا مسحت يأتم وأنا أسري هاتياتهم وإذا مسجعهم الزماني كما دنقل ولا هاتني كما صادق إلو قال أتيل مالتي يمه سلذي هو تو قرسي تحرق المرايكو عبي انتخنا اتزبلت
زازي أني أنا مرقاتنا صبا أنكس زيا زابطا زيا لمرقاتنا كافتا صبا أنكس أنسيهن حاتياتهم دنسيسة بقى أتولكأ باري خدمة نزل عالم يري والدين يلف بقلت إيلو قازا أتولو مالتي يمو سلازي تخمزي مسلاماتكم عبي إيو كافت حد بيحسكم وتخدو أتو قال كيدان وتعرفكم وزلخم أتو فتديت كريستيان تساليمكم وزلخم زعبي قال كيدان يمو أملاكامتم قدس أبنا وني معاتا قال كيدان زأتولو قويتانا كم أغيرهم قال يأتولنا لا እግዚአብሔር ጎይታ ይደምርና ይልዋዩ እዚያ ዛሬግጽና እኔ አላ ጽባባ አንቀጽ ይልዋዩ ስለዚህ አፍታ ጽባባ አንቀጽ ትርጓን ተለው ኃጢያቶም ሐጺበ ባሪኸ ይልሰደም ዘለኹ ባሪኸ خسدልካ ይሉ ፈጣሪ ተነጋገረውሞ ስለዚህ ያአኽለና ተመስረቶ አብ ሐምሻይ ክፍለ ዘመን ተመስሪት ማለት እዩ ዝተፈጸመሉ ዝተ خاصة لدما عشاش لايك في الزمن بحصي قبر مسقل نقول أقسم عادتي سفر